سلام كمان سيغونكي برات عزبتين لومي سنبت 22 طري ساعة 9 مشترالو زيناتات وشتن وصان حيزلكم قريبا لهم نمكتالكم بخبر الزعد من ساعاتكم تصنع ميكائيل حدكم فلما جنبك أنت وتعطوا فيلم أبي زوبادو بوب قسقاس لمعات دحنة زر رقاقس المربات كم تتكبر تقمقم أب روبيا نوزوبا فورو شفنا كتابة ميت عود كم زبصحة تحبيرو إمباسير تراب رياضة بتكبر مرباز زت ركب مسابلات محبركم أكايدو أب زيناتات وصاي من قص بوركينا فاسو سراوت فرنسا واشتحاد ورحي تغليلو كواتس عزيزم أب مونغو تركن شودنن زلو متفران مليسو كم زخرر تغاليحو من قص إسرائيل أب فرداو مسرح لو تكجبرن زغربو إمامة زقاوم سلماو سلفي تخايدو زرزر زينا أب زواد وبوب أب كلتشن عسران كلت توتاونت حرشة زعبين تفتات هنصت نصقنات حتى غرص محبراو قلقلتات نحرشان كمون نصقمات حزب زكال مربات بسفي حزباو تصادفو كم طعم أما حدار زوبا أوتو هابتا بتصفاتين حبيرون بعسرات الراب كتما من دفراب استخايدا قمقام لعلي 4 مليون حزب زتصادفو نايم عقاب ماين حمد نتفتات كم تسلاسلة لعلي 400 كيلومتر نحمد صرقا كم تتصقنان بريهم بزي كازياب نوزوبا مايمنة عدتات عد قلعن عد قلبون راهياتات كهنة تانكلوا أب نوزوباتا دباروا سنعفة مايمنة ماي عين ساقنيتن دما نمسا سبن تريتن زقلقلا ديقاتات إيهنة تالوا اتزبطاب وثشيخو هزبين مربات مقتل على 23 مليون نافا 414 كبتي 1,770 طلبقعن كالن كم زبركته زراتي 21,429 سدرا سواتن صقوماتن اب مكلخال هاجر زركبون بوفرا كم زعكبه كمون معبال ابيات تمرتي 3.2 مليون نافا ابركتو كم زغبره انصيروم نكونتات كراماتن محرسن بزملكت زناب ازمرا زي منبارو أبي ورحت حملنا حسن زوغع زناب تصعق سلازنبرو مرتي مسناي زحلف عامت بمن تصار ب 400 كم زغودله تحبيروم أبي موداتا محيالو وهود محدرا مفواس ماي قعتات مدن فاحر رشاوي اطوت كمون مهناتن صقانن تكالات محبراو غلغلوت كابي قدامنتات 2023 مخانو تغليصكم نابي كالزينام سنشغرم أبي مدبر تعنا روبيانو زوبا فورو أبي كلتشن 22 شفن كتابة 100 كم زبصح تحقاقازي نيرس ريدوان جمال حبيروم بزي كازي أبي تكال تعنا نايز حرصا نفس صورات قصري بعصوت وشوعتي 100 كم زعابي نابي تكال تعنا بمملاس كنك نايز جبران نفس صورات قصري جن كم زنكي بمتقاس طنقون مفواس مس مشارخ تدحر استجبرزته متصبي نفس صورات كم تسرحه أرديوم بصوتاو ركب زمحلالفو حمامات نمكتاب زكاد قصال غوسغوس ولنتاو مرمرا ناي زغبرو زيكاتات قصر بالعلا 53 كم زعابي مرمرا اتش ايفن فنطاطانا بستغبرلن 180 نفس صورات متن ملكفتي بارو كم زنبره قصر مرمرا حمام تي بي زغبرو زيكاتات دما بستات 45 كم زوسخن كلته سوات رايت رغيفون كم صونحنا نصيروم نيرس ريد وان اسعبو اتي كبابي عصاو بمخانو قصال صريتا كبابي كم زكاد او شكل تعامدكا لعل 10,000 نامسيا كم تعدله غليصوم كابابلات تحقاقازي نرس محمود صالح بوغونو نغعز بيا بحكمنا بعفشا ابي كنكن قدمن دحرن حرس دما بفلاي وصيتاو سراح سلازتعامه تتقامنا تزبي ابتكالاتعنا كم زبرخه غليصوم نبرتاب زهابو ريتو بزحيته قلقلتي اب قمت بمتاو اتامر برناب ماكل تعنا كتعبي تلابيوم
مدبر طعنا روبروبيا للعل 10,000 نبرتي من محدارات كبابي روبروبيا عربتو محفيدن روبا حداسن تقلقل. عب عدك انو زوبا قالا نفحي بمتحبار منقستن هزبن 7,000 متر كيب ماي تحز حداس ديقا تهنصالام. نتي سراح زمرح زلو انجينير تسفا ماريا منقستو نيري نابزهابو حاوريتا درو استات 500 متر من دق كم تسرحه ازو دما 17 متر نايت مرب كم زغونه قليصوم. إذا قرب 6 ماي 7 طريتن موحاس كمون مسناو حرشا نمتتتاو تنزل ديقا أقدم كا ماي كوعان مفواس نبرتي بزوسورو توقسو لعلي 3,000 متر كيب كتري تسريحهم. أما حداريت ممحدار كبابي مرحانو عدك ويزورو فروين برهان بوغنا مسرح نصد زاديقان مسلات نبرت عدك نابتو بوتا زوتو 1 كيلومتر ناي حمل صدقا كم تصرقون بقلبوتهم يساوتفو كم زلون حبيرام. نبرتي بيجيديوم مززام ناي زاديقان السبن طريتن زقاطم زنبرت صقامات كقالل تسويت كم زغبرو ينقليصوم. اب زحلف عامت بتوقسو زب عدقه بسات 400,000 نقفات توسخت كفلتات بيت تمرتي كم تهانصه ممحدار كبابي مرحانو عدقه ينصر. امباسي ارترا برياض سعود عرب اب تكبار مرباز زت يركب 10 طري مس ابلات محبركم اكايدوم. فصاميت ጉዳያት ኤምባሲ ኤርትራ ወይዘሮ ወይኒ ገረዝጊሄር ማህበራውን ቁጠባውን ኩነታት ኤርትራውያን ነብት ሪያድን ከባቢያን ከምውን ቤት ጽሕፈት ናይ ዝምከለ ሃገራት ባህሬን፣ ሊባኖስ፣ ሶሪያ፣ ዑማንን፣ ዮርዳኖስን፣ ኢራቅን ዝምልከት ጸብጻብ አቅሪባ ነፍስ ወከፍ አባል ስድራ ወርሓዊ 400 ሪያል ክኸፍል ብመንግስቲ ስዑድያ ዝወጽእ ሕጊ ንምነባብሮ አኽቢድዎ ከም ዘሎ ዝጠቕሰት ወይዘሮ ወይኒ ዓቕሚ ሲኢነን መንበሪ ወረቐተን ኣውዲቕን ኮፍ ዝበላ ኤርትራውያን ስድራ ቤታት ብዙሓት ምዃነን ገሊጻ ناي كونترات سراحتنياتات بزملكت دما كاب 2018 بمصر عيون محبراو دحنتن زتفقدلن امباسون زفلطن ابسمران رياضن ابيات صحفت زلون كاب ኤርትራ سراحتنياتات زمصا حغاوያን ابيات صحفت كم زلوا እቲ ስራሕ ድማ ጽቡቕ ክካድ ምጽንሑ አብርሃም እንተኾነ ግን ብዙሕ ሕጋውን ደላሎ ናይ ኮንትራት ስራሕተኛታት ይመጻ ስለ ዘለዋ ሽግር አጋጢሞን ኣብ ኤምባሲ ምስ መጻ ጥራይ ህላወን ስለ ዝፍለጥ ከምውን መንነትን አድራሻና ያስራሒ ስለ ዘይፍለጥ ኤምባሲ ክሕግዘን ይጽገም ስለ ዘሎ ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዘይፈልጦ ናይ ድለላ ስራሕ ባጉ ክቕጽምንቲ ዝምልከቱ አካል ብኮንትራት ኣብ ዝመጻ ዜጋታት ጥቡቅ ቁጽጽር ክገብር ተላብያም حلافي قنصلاون ممحدراون ጉዳያት አቶ ወልደ ስላሴ ገብረ መድህን ቦጎና ኣብ ዘقرቦ ኣብ 2022 ናይ ዝተዓመ ቆንስላዊ አገልግሎታት ጸብጻብ ኣብ ወረቐት መንነትን ፓስፖርትን ዝርአ ምድነጋይ ኣብ ዜጋታት ጸገማት ይፈጥር ስለ ዘሎ ንምቅላሉ ኤምባሲ ጊዜያዊ ፍታሕ ከም ዝገብር ኣነጺሩ ኣብ ዞባ ማእከል ዞባ ባሻውል ጽሬት ከባቢ ንምውሓስ ብ21 ጥሪ ብኮም ደረጃ ወፈራ ተኻይዱ አካይድ ስራሕቲኑ ዞባቶ ረዘና ዓለም ነሪና ኣብዛሃቦ ሓብሬታ ኣብቲ ከባቢ ዝርከብ ጽርግያ ክትጽገን ዝተወስደ ተበግሶ ድርኽድ ምፍጣር ነበርቲ ቮለንቶም ወፈራ ከም ዝወደቡ ገሊጾም ነበርቲ ቅድሚ ሕጂ እውን ተመሳሳሊ ተበግሶታት ክወስዱ ምጽንሖም ዝሓበራ ተረዘነ ብግዜ ለይቲ ብመኪና ዓረብያን ሰብን ዝድርበ ጓሓፍ ጠምተ ክግበረሉ ኣሃዱ ጽሬት ድማ መእከቢ ጓሓፍ ገንኢ ክቕርብ ኣዘኻኺሩ ኣብ ማሓደርቲ ከባቢታት ጨርሕን ማእከላይ ሰፈርን ቦጎኖም እቲ ወፈራት ጽቦ ውጽኢት ርከቦ ስለ ዘሎ ኣብ ወርሒ 4 ግዜ ንምክያዱ መደከም ዘሎ ኣረዲኦም ነበርቲ ድማ ናገዳስነት ወፈራ ብምሕላው ጥዕኖም ብምጥቃስ ኣብ ከባቢኦም ዝርከባ ህዝባውያን ዓይነ ምድሪ ብግዜ ለይቲ ስለ ዝዕጸዋ ክኽፈታን መብራህቲ ክግበረለንን ተላብዮም ዝኸበርኩም ተዓዘብቲ ስዕብ ሃገራዊ ዜናታት እዩ ንምክትታልኩም ክትቀጽሉ ደጊመ ብኽብሪ ዕድም زينو مسنارو RTV ناقصلي كبرات عزبتي سلامكتالكم ما زي مسجن زينا وصاي منجس بريكنا فاسو اب هاغورو عسكر زلو سراوت فرنسا او شحدو ورح تقليل كوص تمال 21 طري عزيزوم باغراو مدبر تلفزيون تهاجر استقال حزينا منجس ينزي تزاز بعصوتو شمنت طري بمجدي وقعاوي مسمرات منجس فرنسا كم زحبورو افليتوم منجس بوركينا فاسو نسقمتي كم زوسره زحبر زلو بعسرا طر انصار فرنسا زغنع سلاماو سلفي ابرسه كتما واغادوغو كم تخايده ابزق على حل زلوي سلفኛታት ኣብ ሃገሩ ማዓስከሩ ዘሎ ሰራዊት ፈረንሳ ብዘይቅድመ ኩነት ክወጽን ኣምባሳደር ፈረንሳ ካብታ ሃገር ክስጎጉን እዮም ጸዊዖም
መንግስቲ ቡርኪና ፋሶ ሰራዊት ፈረንሳ ካብ ሃገሩ ክወፅእ ትእዛዝ ዘመሓላልፍ ዘሎ 5 ሸዋርሕ ድሕርቲ መንግስቲ ማሊ ዝወሰዶ ተመሳሳሊ ስጉምቲ እዩ። እዚ ስጉምታት እዚ ነቲ ኣብ ሃገራት ኣፍሪቃ ብግዳማዊ ምትእትታው ተጓሂሩ ዝጸንሐ ምንቅስቓስ ሽብራውያን ኣብ ምግታዕ ልዑል እጃም ክህልዎ ትጽቢት ከም ዝግበረሉ ይግለጽ። ኣብ ዝሓለፈ መስከረም ብዕልዋ ስልጣን ዝሓዘ መንግስቲ ቡርኪና ፋሶ መግዛእታዊ ሓርግታት ዝመንቀል እዩ ምትእትታው ፈረንሳ ውሽጣዊ ጉዳያት ሃገሩ ከብቅዕ ከም ዝሰርሕ ክገልጽ ጸኒሑ። ኣብ ሃገራት ምዕራብ ኣፍሪቃ ብሓፈሻ ኣብተን ግዛት ፈረንሳ ዝነበራ ድማ ብፍላይ ኣንጻር ፈረንሳን እትኽተሎ ፖሊሲታትን ዝግበር ህዝባዊ ተቃውሞታት ዛይዱ ከም ዘሎ እዩ ዝሕበር። ኣብ መንጎ ቱርክን ሽወደንን ፍኸም ክብል ዝጸንሐ ምትፍናን መሊሱ ከም ዝኸረረ ተሓቢሩ። እዚ ዝተገልጸ ሕሉፍ የመናዊ መርገጺ ዘለዎም ሰልፈኛታት ማል 21 ጥሪ ኣብ ኣፍደገ ከተማ ስቶክሆልም ዝርከብ ኤምባሲ ቱርኪ ሰላማዊ ሰልፊ ድሕሪ ምክያዶም እዩ። ሰልፈኛታት ቅዱስ ቁርኣን ብምቅጻሎም ዝተቆጥዐ መንግስቲ ቱርኪ መንግስቲ ሽወደን እቲ ሰላማዊ ሰልፊ ኣብ ኣፍደገ ኤምባሲኡ ክካየድ ምፍቃዱ ዝኹንን መግለጺ ኣውፂሎም። ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ቱርኪ ብ19 ጥሪ ኣብ ዘውፅኦ መግለጺ መንግስቲ ሽወደን ነቲ ሰላማዊ ሰልፊ ክእግዶ እዩ ጸዊዑ ነይሩ። ሓያሎ ሃገራት ዓረብ እውን ነቲ ኣብ ሽወደን ዝተኻየደ ሰላማዊ ሰልፍን ምቅጻል ቅዱስ ቁርኣንን ዝኹንን መግለጺታት ኣውፅየን ኣለዋ። ብዛዕባ ጉዳይ ምጽንባር ሽወደን ናብ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ንምዝራብ ሚኒስትሪ ምክልኻል ሽወደን ናብ ቱርኪ ከካይዶ ወጢኑ ንዝነበረ ዑደት መንግስቲ ቱርኪ ከም ዝሰረዞ ይፍለጥ። ሽወደን ናብ ኔቶ ክትጽንበር ዘቕረበቶ ጠለብ ብሰንኪ ተቃውሞ ቱርኪ ተሰናኺሉ ከም ዘሎ እዩ ዝሕበር። ቱርኪ ንምጽንባር ሽወደን ናብ ኔቶ ከም ዕድል ነቲ ኣብ ልዕሊ ሃገራት ምዕራብ ከተስገድዶ እትደሊ ፖሊሲታታ ክትጥቀመሉ ከም ዘለያ እትውቀስ። ኣብ እስራኤል ብቀዳማይ ሚኒስትር ናታንያሁ ዝምራሕ መንግስቲ ኣብ ፍርዳዊ መስርሕ ለውጢ ክግበር ንዘቕረቦ እማመ ዝቃወመ ሰፊሕ ሰላማዊ ሰልፊ ተኻይዱ። ነቲ ንሓይሊ ላዕለዋይ ቤት ፍርዲ ከም ዘዳኽም ዝግለጽ ዘሎ እማመ ዝቃወም ኣብ ከተማ ቴል ኣቪቭ ዝተኻየደ ሰልፊ ልዕሊ 100,000 ሰባት ከም ተሳተፉ ተሓቢሩ። ቀዳማይ ሚኒስትር ናታንያሁ ነዚ ንሳልሳይ ሶሙ ዝቐጸለ ሰልፊ ንውፅኢት ናይቲ ኣብ ዝሓለፈ ወርሒ ሕዳር ዝተኻየደ ምርጫ ብዘይቅበሉ ጸጋማዊ ኣተሓሳስባ ዘለዎም ዝተወደበ ምዃኑ ብምውቃስ ነጺግዎ ዘሎ። ሰልፈኛታት ትእማምን ሓይሊ ኣብያተ ፍርዲ ብምድኻም መንግስቲ ኣብ ልዕሊ ሕገ መንግስቲ ለውጢ ክገብር ዘፍቅድ ምዃኑ እዮም ዝገልጹ። እቲ ብመንግስቲ እስራኤል ዝቐረበ እማመ ኣብ ባይታ ምዝትግበር እቲ ሃገር ናብ ከቢድ ፖለቲካዊ ነውፂ ክትሽመም ከም እትኽእል ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይእምቱ ኣለዉ። ቅድሚ ወርሒ ስልጣን ዝሓዘ ብቀዳማይ ሚኒስትር ናታንያሁ ዝምራሕ ልፍንታዊ መንግስቲ እስራኤል ኣብ ታሪኽ እታ ሃገር ብየመናዊ መርገጺ ዘለዎም ፖለቲካዊ ሰልፍታት ዝተዓብለለ ናይ ፈለማ ምዃኑ እዩ ዝሕበር። እቲ ተላዒሉ ዘሎ ሰልፍታት ነቲ ኣብ እስራኤል ዘሎ ፖለቲካዊ ፍልይ ዘጉልሐ ምዃኑ ድማ ይግለጽ። ኣብ ኣሜሪካ ኣብዚ ዓመት እዚ ዋንነት ፎኪስ ብረት ዝጠንቁ ሰብኣዊ ክሳራታት ብልዑል መጠን ክዛይድ ምዃኑ ባጉ ተኣሚቱ። እዚ ዝተገልጸ ትማሊ ጽምብል ምእታዊ ሓድሽ ዓመት ቻይና ኣብ ዝካየደሉ ዝነበረ ከባቢታት ሎስ አንጀለስ ብዝተፈጸመ መጥቃዕቲ ፎኪስ ብረት ሰብኣዊ ክሳራታት ድሕሪ ምውራዱ እዩ። ዛጊድ ንቁፅሪ ግድያት ዘነጽር ዝወፀ ወግዓዊ መግለፂ እኳ እንተዘየለ ብውሕዱ 10 ሰባት ከም ተቐትሉን 16 ከም ዝቆሰሉን ማዕከና ዜና ኣቃሊሐን። እቲ መጥቃዕቲ መብዛሕትኦም መበቆሊ ኤስያ ዘለዎም ኣብ ዝተኣከብሉ ብምፍጻሙ ዓሌታዊ ጽሊ ዝጠንቁ ክኸውን ከም ዝኽእል እዮም ምስ ጉዳይ ቅርበት ዘለዎም ዝገልጹ ዘለዉ። ኣብ ኣሜሪካ ዓሌታዊ ጽሊ ዝጠንቁ መጥቃዕታት ፎኪስ ብረት ብተኸታታሊ ከም ዝፍጸም ዝሕብሩ ጸብጻባት ብሰንኩ መሰል ጸለምቲ ዜጋታት ክኽበር ዝጽውዕ ሰፋሕቲ ሰላማዊ ሰልፍታት ኣብ ዝሓለፉ ዓመታት ኣብ ሓያሎ ከተማታት ከም ተኻይደ ይዝክሩ። ዜናው መሰናዶ ንምዛም ኣርስታ ዜና ክደግመልኩም። ኣብ ዞባ ደቡብ ገስጋስ ልምዓትን ድሕነትን ዘረጋግጹ መደባት ከም ተተግበረ ተገንዘቡ። ኣብ ሮብሮብያኑ ዞባ ፎሮ ሸፈነ ክታበት ሚትሚታዊት ከም ዝበጽሕ ተሓቢሩ። ኤምባሲ ኤርትራ ብሪያድ ኣብ ትግባረ መደባት ዝሰተየ ርክብ ምስ ኣባላት ማሕበረ ኮማ ኣካይዱ። ኣብ ዜናታት ወጻኢ መንግስቲ ቡርኪና ፋሶ ሰራዊት ፈረንሳይ ውሽጢ ሓደ ወርሒ ክወፅእ ጠቕሊሉ
عزيزم أبي مونغو تركين شوادة نزلوا متفنان ملسو كم زغرر تغالبا منقسي إسرائيل عبي فرداو مسرح لوتي كي قبرن زغربو إمامة زكاوم سلام وصل فيه تخيلوا كبرات عزبتين لهم شسدالو زينا مستناو رابزي تتصام سلام كتالكم عزي مسكن وددر تاريخ وفلتت بويا مبل 4 سنة كفال سيبات تغرب يا بوغريقن سلام